نہیں توں بلیک میل کرݨا چاہندا، میکوں ایݙا سیاݨا بݨدا پیا توں، بھئی میں وچوں بولوں وی توں ڈھیر سیاݨا۔ نہیں توں بلیک میل کرݨا چاہندا، میکوں ایݙا سیاݨا بݨدا پیا توں، بھئی میں وچوں بولوں وی توں ڈھیر سیاݨا۔ تو میں ساریاں کوں ایہو ریکویسٹ کرینا، اگر میکوں حق گھن کے ݙیوݨا چاہندے ہو تاں حق گھن کے ݙیو، لیکن ویلے مونڈھے کوں کوئی ڳالھیں مندیاں نہ کڈھو، کیونکہ اساں وی ماواں بھیݨیاں آلے ہیں۔ میں پیار نال حق منگدا پیاں، تساں میݙا ساتھ ݙیو، اللہ کریسی او میݙا حق ولا ݙیسی۔ اوندی جرات نہیں کہ او میݙا حق کھا ونڄے۔ منڈا صاحب، میݙی اکھ اچ اکھ پا، جݙاں تیں میݙیاں ڈی جی خان آلیاں سوہݨیاں تے شہزادیاں بھراواں نال ڳالھیں کیتیاں، انہاں دے اتے طنز کیتی ہاوی، تاں ڈی جی خان آلے میݙے شیر دل بھرا تیکوں کݙاہاں معاف نہ کریندے۔ انہاں دے وݙ وݙیرے جیندے نہ ہوندے، انہاں تیکوں معاف کیتا ہے۔ تے نمبردار بھرا وی پبلک دے اڳوں، جیندی ساری دنیا فین ہے، جیڑھا ہک منٹ دے وچ 5، 5، 10، 10 لکھ ویوز کماندا ہے، او کون ہے؟ او سرائیکی دا ہک نامور سٹار ہے۔ اوں تیݙے حق اچ ویڈیو پیغام ݙتا ہا۔ اڄ تیݙے حق اچ کہیں ویڈیو پیغام نہیں ݙیوݨا۔ اڄ ہر بندے لالے دا ساتھ ݙیوݨا۔ دوستو، میکوں ہک ٻئی ڳالھ ݙسو، ایں کیڑھے بندے نال دھوکا فراڈ نہیں کیتا؟ لوگ نہیں الوا سڳدے۔ اللہ پاک میکوں طاقت ݙتی ہے، میں اللہ پاک دا جتنا شکریہ ادا کراں، او ٻہوں گھٹ ہے۔ اے دوستو، میݙی تربیت دے وچ شور شرابہ کائنی بھریا ہویا، میݙی تربیت دے وچ عفو درگزر بھریا ہوئے۔ اگر ویلا منڈا چاہوے تاں ہک سیکنڈ دے وچ سارا مسئلہ حل تھی ویندے، لیکن او تماشے پیا ݙیہدے۔ دوستو، میں انہاں تمام بھراواں دا ٻہوں زیادہ شکر گزار ہاں دل نال، جیڑھے میݙی آواز بڑھین، انہاں سوہݨے سوہݨے کمنٹ کیتے تے میݙی ویڈیو کوں لائک کیتا ہے۔ میݙی آواز بڑھو، میں کوئی سٹرائیک نہ ݙیساں، بے شک ایں ویڈیو کوں ڈاؤن لوڈ کر گھنو۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ بے شک عزت ذلت میݙے سوہݨے رب دے ہتھ اچ ہے۔ دوستو، میں ڳالھ پیا کرینا اتھاں ویلے منڈے دی۔ لاسٹ ٹائم میں ہک ویڈیو بݨائی ہے، جیں دوست بھائی او ویڈیو نہیں ݙٹھی، ونڄ کے اوندا وی وزٹ کرے، ایں ویڈیو کوں وی پورا واچ کرے۔ اڄ دی ویڈیو 3، 4 منٹ دی ہے، لیکن میں اہم اہم ڳالھیں کرݨیاں، کجھ میں وائس ریکارڈنگ وی تہاکوں سݨیساں۔ دوستو، لاسٹ ٹائم میں جیڑھی ویڈیو سٹی ہے، او میں الزام تراشی کیتی ہے کہ ویلا منڈا میرے کول پیسے گھن ڳئے۔ ٹھیک ہے، میں الحمدللہ اپݨا حق منگݨ دی پوری پوری کوشش کیتی ہے۔ میں اے سوچے کہ محسن خان لالا، اگر اللہ پاک نے تہاکوں زبان ݙتی ہے، ایں زبان دا استعمال کر تے اپݨا حق منگ۔ غلط ڳالھیں کرݨ توں گریز کریسو، کیونکہ جیڑھا ہے غیرت مند انسان ہووے نا، اوندے واسطے ہک نیگیٹو کمنٹ وی کافی ہوندا ہے۔ دوستو، لاسٹ ٹائم میں جیڑھی ویڈیو سٹی ہے، اوندے اتے تقریباً 200، 250 کمنٹ آئن۔ اے تہاکوں میں سکرین شاٹ پیا ݙکھینا، ایݙو یا ایݙو تہاکوں شو تھیندی کھڑی ہوسی۔ اتھاں تساں ݙیکھو دوستو، تقریباً انہاں 200، 250 کمنٹ دے وچوں ہک ݙو بھرا ہا، ہک آکھے کہ توں بکواس پیا کرینے، ہک آکھے جو بھئی ویلا نال میݙے کافی پراݨے تعلق ہن، او بندہ صحیح ہے، توں غلط پیا آہدا ہے۔ تے انہاں ݙو بھراواں کوں میں ایہو ڳالھ کریساں کہ مہربانی کرو، تساں میݙی ڳالھ سݨو، تساں گہرائی تک پہنچو۔ تے اے رولا اتھائیں ختم تھی سڳدا ہے۔ اگر شہزاد ویلا منڈا جیڑھا میݙے پیسے کھادی کھڑا ہے، دوستو ݙیکھو، غلطی میں منینا ہر انسان کولوں تھیندی ہے، لیکن کوئی انسان غلطی کریندا ہے، او نہیں منیندا۔ ٹھیک ہے، او انسان کݙاں ترقی نہیں کریندا۔ اگر کہیں انسان کولوں غلطی تھیندی ہے، او منیندا ہے کہ واقعی میݙے کولوں غلطی تھئی ہے، او ہک کامیاب انسان۔ میکوں دوست اے وی گلہ ݙیندے پئے ہن پرسنل دے وچ کہ توں ویلے آکھیں ہا، تساں ݙوہیں سرائیکی ہیوے، آپت تے لڑدے بھڑدے پئے ہو۔ یار، میں تہاݙے اڳوں ہتھ جوڑ کے آہداں کہ میں کملاں۔ میں آکھیا ہے، تساں میݙے عزیز ہیوے، تساں میݙے بھرا ہیوے، میں ویلے منڈے کوں چیخ چیخ کے آکھیا، میں آکھیا، یار، تیں میرے نال زیادتی کیتی ہے، میݙا حق ولا ݙے۔ اوں میکوں پتہ نہیں کیا آکھیا ہے، اوں جیڑھی ڳالھ کیتی ہے جو بھئی جو توں کرݨے ونڄ کر، او تساں ذرا ہک ریکارڈنگ سݨ گھنو۔ تساں چاہندے ہو کہ میں، تساں آہدے کہ میں تیکوں بلیک میل کرے، ریکارڈنگ فلان، یار تساں کرݨا چاہندے ہو، میری طرفوں تہاکوں اجازت۔ سݨ گھدی وینا، ٻیاں وی ریکارڈنگ سݨوینا۔ دوستو، مہربانی کرو، میرا ساتھ ݙیو۔ ویلے منڈے کوں تے میکوں زمین اسمان دا فرق ہے۔ ٹھیک ہے، او وی انسان ہے، میں وی انسان ہاں، لیکن اوندی تربیت ہک الگ طریقے نال تھئی ڳئی ہے، میݙی تربیت ہک الگ طریقے نال تھئی ڳئی ہے۔ دوستو، ݙیکھ، تہاکوں ہک میں مثال ݙینا۔ ہیرا ہوندا ہے زمین دے وچ، تے ݙو ہوندن کاریگر۔ ہک دفعہ اگر او سنارے کوں لبھدا ہے، سنارے دے تراشݨ دا طریقہ الگ ہوسی۔ اگر او کوئی لوہار کوں لبھدا ہے، تاں لوہار دے تراشݨ دا طریقہ ہور ہوسی۔ ویلے منڈے دے خلاف میں ڳالھیں کریندا کھڑاں تاں او میݙا حق کھا ڳئے۔ اوں میکوں آکھے کہ میں اتنے پیسے گھنساں، شیئر کریساں، تیݙے کٹھے آ کے ویڈیو بݨیساں۔ ہک ماہ گزریا ہے، اوں میݙیاں جیڑھیاں پروموشناں کیتیاں ہن، اوں ختم کر ݙتیاں۔ ویڈیو دے وچ اوں چیخ چیخ کے آکھیا ہے کہ خان لالا ہک یوٹیوبر ہے، او اپݨا یوٹیوب چینل بݨائی پئے، ونڄ کے اوکوں سپورٹ کرو، میرا بہت ہی پیارا دوست ہے۔ تہاکوں میں سادہ الفاظ اچ ݙساں، اے جیڑھیاں ڳالھیں اوں اپݨیاں ویڈیو دے وچ کیتن، چیخ چیخ کے جو بھئی خان لالا کوں ونڄو سپورٹ کرو، لیکن اوں کیا کیتا ہے؟ ہک ماہ بعد اوں وجہ ساریاں لنکاں ہٹا ݙتیاں۔ اے چیزاں اپݨی ویڈیو دے وچ کٹ کر کے ݙسو۔ ہݨ کجھ دوست سوچیندے پئے ہوسن کہ یار جیڑھی شے نیٹ تے چڑھ ویندی ہے، اگر یکی ویڈیو ڈیلیٹ کرو تاں ویڈیو ڈیلیٹ کرݨی پوندی ہے، نہ تاں کتھاں کٹ تھیندی ہے۔ میں صدقہ، دنیا کتھائیں پہنچ ڳئی۔ اگر تہاکوں ایں ڳالھ دا پتہ کائنی تاں تساں کہیں دوست بھائی کولوں پچھ گھنو۔ یار تساں حقیقت ڳولݨ دی کوشش کرو کہ لالا کیا آہدا کھڑے۔ مہربانی کرو، میرا ساتھ ݙیو، میری آواز بݨو۔ میں کوئی سٹرائیکاں نہیں ݙیندا۔ جیرھا بھائی میری ایں ٹائم ویڈیو ݙیہدا بیٹھا ہے، میں کل ڳالھ کیتی ہے کہ تساں گناہگار ہوسو اگر میرا ساتھ نہ ݙیسو تاں۔ میکوں ہک بھائی آکھیا کہ توں تبلیغ پیا کریندیں، میں تبلیغ کونی کریندا پیا۔ ݙیکھو، میں اپݨی حق دی آواز اٹھیندا کھڑاں، تساں انہاں وی ویڈیو ݙیہدے ہو، میݙیاں وی ݙیہدے ہو، تہاݙا حق ہے، تساں اپݨا ویڈیو میسج چھوڑو، لنک کوں پکڑی اڳتے شیئر کرو جو بھئی اے بندہ نیلے جوڑے والا کیا آہدا کھڑے، ٹوپی پیندا ہے فوجی، اے کیا آہدا کھڑے۔ تساں مہربانی کرو، میں انشاءاللہ نیکسٹ پارٹ دے نال ٻہوں جلد حاضر تھیساں۔ میں تہاکوں کجھ ٻئے ثبوت ݙکھیساں۔ میں جیڑھیاں ڳالھیں کھڑا کریناں، پتے آلیاں ڳالھیں کھڑا کریناں۔ میں ڳالھیں کھڑا کریناں جیڑھیاں میرٹ تے ڳالھیں کھڑا کریناں۔ میں ایویں کݙاں کوہیں دے پچھوں پراپر ڳنڈھا نہیں بݨایا۔ تساں میرا تلواں وی کنٹینٹ ونڄ کے چیک کرو، تہاکوں پتہ لڳ ویسی کہ لالے نال واقعی زیادتی تھئی ہے۔ ہݨ ݙیسو میکوں اجازت، ٹک ٹاک تے ونڄ کے میکوں فالو کر سڳدے ہو۔ ݙیسو محسن خان لالا، ایں فوجی ٹوپی دے وچ آویساں، ایویں بیٹھا ہوساں، تے اتھاں وی میکوں فالو کر سڳدے ہو۔ فیس بک دے اتے میں کوئی ہک ادھ ویڈیو لیندا پیاں ویلے منڈے دے خلاف۔ فیس بک پیج میݙا ہیوے خان لالے دے ناں دا، خان لالا تساں سرچ کریسو، اتھاں وی اوہو فوٹو آویسی جیڑھا میݙا یوٹیوب دی I D the photo ہے، ٹھیک ہے۔ محسن خان لالا پورا ٹک ٹاک تے، تے کلھا خان لالا فیس بک پیج تے۔ آسو میکوں ضرور فالو کریسو، تلویں ویڈیوز ݙیکھسو، خاکے وغیرہ میں بݨیندا رہ ونڄاں۔ انشاءاللہ میں ہݨ وی مزید بݨیساں، لیکن میں تھوڑا مجبوری دے وچ پھس ڳیاں۔ دعا کرو کہ میکوں میݙا حق مل ونڄے۔ شکریہ۔